إلى حضرة الروح نبينا وحبيبنا وسيدنا ومنجدنا ومرشدنا ومصطفانا وقرة أعيننا وقطعة كبدنا وآخر أيدينا سيد الوجود محمد صلى الله عليه وسلم. اللهم إلى حضرات سائر الأنبياء والمرسلين والصحابة والتابعين وتابع التابعين إلى يوم الدين، خصوصا منهم إلى حضرات ساداتنا البدرين واللحدين والحنينين والخيبرين والتبوكين والقادسين والكربلين وسائر الصحابة والصحابيات والقرابة كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم وإلى حضرة أئمة المجتهدين والمصنفين والشارحين والمحشين من أهل السنة والجماعة. اللهم إلى حضرات بليان بن ملكان أبو العباس الخضر عليه السلام. اللهم إلى حضرات الجنة عباس ميمون رضي الله تعالى عنهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم إلى حضرة ملائكة الله المقربين جبريل عليه السلام وميكائيل عليه السلام وإسرافيل عليه السلام وعزرائيل عليه السلام والحفظة والروحانيين الموكلين بعالمي الإنس والجن وكبرائهم ورؤسائهم مذهب والطمريان واشتش له كوش واحمر وشوغال وكشكش ليعوش برقان وهد لياجد ونجس لشتوش ميمون صنعك شطلت تشكوش وابيض وشمهورش وزوبية الذين عاهدوا الله ونبيه سليمان عليه السلام بالطاعة العظيمة. اللهم إلى رواه جميع المؤمنين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم وإلى حضرة كتب الرباني والغوث الصمداني محبوب السبحاني الشيخ محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز. اللهم إلى حضرة سلطان العارفين الشيخ أحمد الكبير الرفاعي قدس الله سره العزيز. اللهم إلى حضرة سلطان الهند ولي نوازه خواجة معين الدين چشتي الأجميري ثم سنجري قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.
اللهم إلى حضرة سلطان إبراهيم باطش الأربدي وإلى حضرة سيد الشهيد أبو طاهر ولي الله الأربدي وإلى حضرة داود الحكيم المتفتي وإلى حضرة شاه الحميد مهران الناهوري وإلى حضرة صدقة الله القاهري وإلى حضرة نتهر علم بادشاه وإلى حضرة سكندر بادشاه وإلى حضرة سيد علاء الدين چشتی پپاور وإلى حضرة خواجہ حسين ولي الله من يقلم وإلى حضرة أنبغن مهران ولي بابا وإلى حضرة كم صوفي ولي الله وإلى حضرة നാട്ടുകൽ വലിയുള്ള وإلى حضرة عبد الله കോയ പാപ്പ വലിയുള്ള وإلى حضرة فريد പാപ്പ വലിയുള്ള وإلى حضرة തങ്ങൾ പാപ്പ പൂന്താവനം വലിയുള്ള وإلى حضرة പുത്തനങ്ങാടി شهداء وإلى حضرة മലപ്പുറം شهداء وإلى حضرة ഒമാനൂർ شهداء وإلى حضرة താത്തൂർ شهداء وإلى حضرة പള്ളപ്പട്ടി شهداء وإلى حضرة രാമന്തളി شهداء وإلى حضرة പാറപ്പള്ളി شهداء وإلى حضرة الشهيد بدوي مقام وإلى حضرة 6666 ഏക്കറിൽ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്ന യർവാടി شهداء قدس الله سرهم العزيز الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم وإلى حضرة عاشق الرسول عمر القاضي ولي الغد وإلى حضرة عاشق الرسول عبد القادر مسليان الكندوري وإلى حضرة കുഞ്ഞ് മുഹമ്മദ് മുസ്ലിയാർ പുത്തമ്പള്ളി وإلى حضرة سعيد سراج الدين أولياء إلكاد وإلى حضرة زين الدين المخدوم فناني وإلى حضرة زين الدين المخدوم كني بلي وإلى حضرة كتب الزمان مولى الدبيلة السيد علوي المنبرمي اللهم إلى حضرة بانغر كوي بابا مقامه وإلى حضرة تاج الأولياء رئيس الزاهدين كتب العالم سيم ولي الله المنوري قدس الله سره العزيز الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم إلى حضرة فخر الدين باب السلواري وإلى حضرة بختيار كعك الدهلوي وإلى حضرة سيد مدني في الله وإلى حضرة نظام الدين أولياء وإلى حضرة جمال مولى وإلى حضرة كاسر بود مالك الدينار وإلى حضرة التميم الأنصاري باربل وإلى حضرة صوفي شهيد رماد وإلى حضرة الشهيد علي البكري وإلى حضرة كمال الدين عمر القادري وإلى حضرة വടകര മുഹമ്മദ് ആജി തങ്ങൾ وإلى حضرة പെരിങ്ങത്തൂർ علي الكوفي وإلى حضرة بيما أم المدفون في بيما قل وإلى حضرة ماهين أبو بكر مسليار وإلى حضرة كلد مستان وإلى حضرة عبد الرزاق مستان وإلى حضرة فريد بابا كاجر متم وإلى حضرة أصحاب رسول الله المدفون في ظلام متم وإلى حضرة أولياء الله المدفون في أتانغرا وفي ترينغلاي وفي منا وفي ورناكاد وفي كلكت جارم وفي برتيل مقام وفي كايل പട്ടണം مقام وفي خرد وفي تركلك مقام وإلى حضرة കൊടുവായൂർ مقام وإلى حضرة سالمية رب തങ്ങളുപ്പാ
الباب إلى غرة سيد علاء الدين همسي كالكوت قدس الله سرهم اللذيذ. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم إلى حضرة تاج العلماء سيد عبد الرحمن البخاري وإلى حضرة نور العلماء أم عبد القادر مسليار وإلى حضرة كنية أحمد مسليار وإلى حضرة كي حسن مسليار وإلى حضرة كي أبو بكر مسليار وإلى حضرة وكزين الدين مسليار وإلى حضرة عمر الفاروق البخاري وإلى حضرة الشيخ الحديث إسماعيل مسليار وإلى حضرة ചാപ്പലങ്ങാടി ബാപ്പു മുസ്ലിയാർ وإلى حضرة തിരൂരങ്ങാടി ബാപ്പു മുസ്ലിയാർ وإلى حضرة അലുവായി അബൂബക്കർ മുസ്ലിയാർ وإلى حضرة കാളത്തോട് കള്ളുക്കുട്ടി മുസ്ലിയാർ وإلى حضرة പുതിയറ സുലൈമാൻ മുസ്ലിയാർ وإلى حضرة അഹ്മദ് ഗോയ ശാലിയാത്തി وإلى حضرة പതി അബ്ദുൽ ഖാദിർ മുസ്ലിയാർ وإلى حضرة സയ്യിദ് ഇബത്തുല്ലാഹി ബുഖാരി അഞ്ചങ്ങാടി وإلى حضرة ചളിങ്ങാടി ഹംസ മുസ്ലിയാർ وإلى حضرة അലിക്കുഞ്ഞ് മുസ്ലിയാർ وإلى حضرة കൈത്തക്കര മുഹ്യിദ്ദീൻ കുട്ടി മുസ്ലിയാർ وإلى حضرة سائر أولياء الله تعالى كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر حاسد إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أستغفر الله العظيم. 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 يا الله يا رحمن يا رحيم. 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 يا الله يا رحمن يا رحيم.
يا الله يا رحمن يا رحيم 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 يا حي يا قيوم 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 يا حي يا
أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت غفاري آمين ورضاك مطلوبي إلهي أنت غفاري ورضاك مطلوبي اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اللهم اغفر ذنوبنا يا غافر المذنبين اللهم اغفر ذنوبنا يا غافر المذنبين ليس لها من دون الله كاشفا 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 لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت غفاري ورضاك مطلوبي إلهي أنت غفاري ورضاك مطلوبي اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اللهم اشف أمراضنا وأمراض مرضانا يا شافي الأمراض اللهم اشف أمراضنا وأمراض مرضانا يا شافي الأمراض اللهم دمر أعداءنا وأعداءك وأعداء الدين اللهم دمر أعداءنا وأعداءك وأعداء الدين اللهم ارحمنا يا أرحم الراحمين اللهم ارحمنا يا أرحم الراحمين اللهم انصرنا يا خير الناصرين اللهم انصرنا يا خير الناصرين اللهم ارشدنا يا خير الراشدين اللهم ارشدنا يا خير الراشدين اللهم افتحنا يا خير الفاتحين اللهم افتحنا يا خير الفاتحين لا إله إلا الله الملك الحق
المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين إلا الله ملك الحق المبين لا إله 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 إلا الله ملك الحق المبين محمد رسول الله الصادق الوعد الأمين محمد رسول الله صادق الوعد الأمين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله محمد رسول الله صادق الوعد الأمين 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 لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة بالله العلي العظيم لا حول ولا قوة إلا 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 بالله العلي العظيم يا ذا الجلال والإكرام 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 يا ذا الجلال
والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام إلا الله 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 الله إلا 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 الله إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ناصرين اللهم انصرنا يا خير الناصرين اللهم افتحنا يا خير الفاتحين اللهم افتحنا يا خير الفاتحين اللهم ارحمنا يا أرحم الراحمين اللهم ارحمنا يا أرحم الراحمين اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على
سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. سيدنا محمد الفاتح لما أغلق والهاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والهاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والهاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام وجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام وجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام وجهه الكريم
وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتخلى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام وجهه الكريم. وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. تنحل به اللقب وتنفج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام وجهه الكريم. وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل على سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراك والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم. اسمه مكتوب مرفوع مشروع منقوش محفوظ في الليل القلم. سيد العرب والعجم اسمه مقدس معطر مطهر منور في البيت الحرام. شمس اللها بدل تجاسد الولا نور الهدى في الورى مصباح الولم. جميل الشيم شفيع الممي صاحب الجود والكرم. والله عاصمه وجبريل خادمه والبراك مركبه والمعراج صبره وسدرة المنتهى مقامه ومقام قوسين مطلوبه المطلوب مقصوده والمقصود موجوده. سيد المرسلين خاتم النبيين الشفيع المذنبين انيس الغيرين رحمة العالمين راحة العاشقين مراد المستقيم. شمس الالفين سراد السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين. سيد الثقلين نبي الحرمين امام القبلتين وسيلتنا في الدارين. صاحب قام قوسين محبوب رب المشركين والمغربين. جد الحسن والحسين مولانا مولى الثقلين. ابي القاسم سيدنا محمد بن عبد الله نور من نور الله. يا ايها المشتاقون بنور جماله صلوا عليه وعلى اله واصحابه واحبابه واتباعه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. صحبه وسلم. سلام قولا من رب رحيم. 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 سلام على الياسين. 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 سلام على الياسين.
سلام على الياسين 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 نوح في العالمين سلام على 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 نوح في العالمين. എല്ലാ ബലാലും ആഫത്തും ഇടങ്ങേറുകൾ മുസീബത്തും നബി തങ്ങളെ ബറക്കത്തിനാലമൈ കാക്കണം യാ റബ്ബന ആദണ്ണം സൂര്യയും മറ്റുള്ള ദീനമടങ്ങലും ബദരീങ്ങളെ ബറക്കത്തിനാൽ ശിഫയാക്കണം യാ റബ്ബന ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് അശറും പ്രമേഹം സുഖരതും അറ്റാക്ക് ക്യാൻസർ മുഴുവനും സിഫത്തന്നെ ദീർഘായുസ്സിനും ബദരീങ്ങളെ പുണറബ്ബന ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് ദാഹമൗത്തത് കൂട്ടിടും ഇബ്ലീസ് കോസിനെ കാട്ടിടും നേരം ലഈനവനാക്കുവാൻ ബദരീങ്ങളെ തുണറബ്ബന സന്താന സൗഭാഗ്യത്തിലും സൗകര്യമുള്ളൊരു വീടിനും പ്രസവത്തിലെ എളുപ്പത്തിലും ബദരീങ്ങളെ തുണറബ്ബന ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് കച്ചവടം കൃഷി മുഴുവനും ചെയ്യുന്ന ജോലിയിലൊക്കെയും ബദരീങ്ങളെ ബറക്കത്തിനായി റഹ്മത്ത് തായ റബ്ബന ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് എല്ലാ ഗുണങ്ങൾ നേടുവാൻ കുറ്റങ്ങളെല്ലാം നീങ്ങുവാൻ സ്വർഗത്തിനൊന്നായി ചേരുവാൻ ബദരീങ്ങളെ തുണറബ്ബന വിക്രും സ്വലാത്തും നിത്യമിൽ ചെയ്ത് ഹുശൂഉം സത്യമിൽ സത്തായ ഈമാനുള്ളതിൽ ബദരീങ്ങളെ തുണറബ്ബന ആദി ഔവൽ ബൈതലായി പാടച്ചു വെച്ച മുഹമ്മദാ ബദറിലും ബദറിലെങ്കിടുന്നവർ കാണ
സയ്യിദലവി തങ്ങളെ ജാബറക്കത്തിനാലെ കാക്ക് റബ്ബേ ഞങ്ങളെ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് തവസ്സൽനാ ബിസ്മില്ലാഹ് وبالهادي رسول الله وكل مجاهد لله وأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله سلم الأمة من الآفات والنقمة ومن هم ومن أمة وأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله الصلاة والسلام عليك يا حبيب الله മുഹമ്മദാ ബദറിലും ബദർ ലംഘിടോടെ കാണുവാൻ വിധി ഏകല്ല നിന്റെ പൊരുളിൽ പാപികളാകും ഞങ്ങളെ അൽഫോടാടുത്ത റസൂലുള്ളാന്റെ കാവലേകി റബ്ബനാ മഹ്ശറമന്നിൽ എത്തും നേരത്തെ കൈവേടിയല്ലേ യാ നബി മൗത്തിൻ നേരത്തും ഉമ്മത്തി ഉരത്തോരാണെന്റെ വാരിധി പാപമാലേ കറുത്തു പോയൊരു കൽബം കൊണ്ടിവർ വന്നിതാ പാപഭാരങ്ങൾ തീർത്ത് കൽബകം റാഹനൈകനെ യാ നബി അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ് അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ് മെന്നോരു ശരണക്കേ തരണം ചെയ്യുന്ന നാളിലെ മന്നവാനിൽ റസൂലുള്ളാന്റെ കാവലേകി റബ്ബനാ എടുക്കമേറോ ഖബറിൽ ഞങ്ങളെ അടക്കി മൂടുന്ന നാളിലെ ഉടയവാനിൽ റസൂലുള്ളാന്റെ
ربنا الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله أشرف النبي പാടിടുന്നി വരാശയാൽ ആഗ്രഹങ്ങളാൽ ഏറെയുണ്ട് കുബ്ബച്ചാരത്തിൽ ചെന്നിടാൻ അസ്സലാത്തു വസ്സലാമു عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا حبيب الله صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിനെ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ ആമീൻ നീ ഖബൂൽ ചെയ്യണേ അല്ലാഹ് ആമീൻ പരിശുദ്ധമായ ശഅബാൻ മാസത്തിൽ ഇത്ര സമയം വരെ അല്ലാഹ് നിന്റെ പൊരുത്തത്തിലായി പരിശുദ്ധമായ പള്ളിയിൽ ഇത്തികാഫിന്റെ നിയ്യത്തും വെച്ചിരുന്ന് ഈ പരിശുദ്ധമായ പ്രഭാതത്തിൽ വെള്ളിയാഴ്ചയുടെ പകലിൽ പ്രഭാതത്തിൽ അല്ലാഹുവേ ഇത്രയും സമയം നിന്റെ പൊരുത്തത്തിൽ ഇരിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകിയതിൽ നിന്നെ ഞങ്ങൾ ശുക്ർ ചെയ്യുന്നു നന്ദി ചെയ്യുന്നു അല്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹ് സുമ്മ അൽഹംദുലില്ലാഹ് പടച്ചോനെ നീ ഞങ്ങളിൽ നിന്ന് സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ നീ ഖബൂൽ ചെയ്യണേ അല്ലാഹ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് ഒരാളെയും നീ ഖായിബാക്കി തിരിച്ചയക്കല്ലേ അല്ലാഹ് എല്ലാവർക്കും നീ ബറക്കത്തിനെ ചൊരിഞ്ഞു തരണേ റഹ്മാനേ എല്ലാവിധ ഖൈറിനെയും നീ ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാഹ് എല്ലാവിധ സലാമത്തും ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാഹ് എല്ലാവിധ ആഫിയത്ത് നൽകണേ റഹ്മാനേ എല്ലാവിധ ഹിമ്മത്തും നൽകണേ അല്ലാഹ് എല്ലാവിധ ഇസ്സത്തും നൽകണേ അല്ലാഹ് എല്ലാവിധ തഖ്വയും നൽകണേ അല്ലാഹ് എല്ലാവിധ ഈമാനും നൽകണേ അല്ലാഹ് എല്ലാവിധ ഇഖ്ലാസും നൽകണേ അല്ലാഹ് എല്ലാവിധ സന്തോഷങ്ങളും ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാഹ് പടച്ചോനെ ജീവിക്കുന്ന കാലത്തോളം ഞങ്ങൾക്ക് വലിയ റാഹത്ത് നീ നൽകണേ റഹ്മാനേ അല്ലാഹു ഞങ്ങൾക്കൊക്കെ നിന്റെ പൊരുത്തത്തിലായി ഒരുപാട് കാലം നീ ആയുസ്സിനെ നീട്ടിത്തരണേ റഹ്മാനേ അല്ലാഹു ഞങ്ങളെ ഒരിക്കലും അവസാനത്തെ പരിശുദ്ധ ശഅബാനാക്കല്ല അല്ലാഹ് അവസാനത്തെ റമളാനാക്കല്ല അല്ലാഹ് പടച്ചോനെ നിന്നിലേക്ക് മനസ്സ് തിരിച്ച് ജീവിക്കാനുള്ള തൗഫീഖിനെ തരണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ തെറ്റിലേക്ക് ഞങ്ങളെ കൊണ്ടുപോകല്ല അല്ലാഹ് ജീവിതത്തിൽ വന്നുപോയ മുഴുവൻ തെറ്റുകുറ്റങ്ങൾ നീ ഞങ്ങൾക്ക് വിട്ടുപുറത്ത് ആഫു ചെയ്ത് മാപ്പ് നൽകണം റഹ്മാനേ ഞങ്ങളുടെ സർവ്വ പാപങ്ങളും നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മനസ്സ് ക്ലിയറാക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ ഈമാനിന് മാറ്റി നൽകണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ജീവിത രീതി നീ നന്നാക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ സ്വഭാവം നന്നാക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ പെരുമാറ്റം നന്നാക്കണേ അല്ലാഹ് ചോനെ ഞങ്ങളുടെ എല്ലാ നിലക്കും നീ ഞങ്ങളെ നന്നാക്കി തരണേ റഹ്മാനേ ഞങ്ങളുടെ ശരീരത്തിന്റെ എല്ലാ കേടുപാടുകളും നീ തീർത്തു തരണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ രോഗങ്ങളെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാഹ് മാരകമായ രോഗങ്ങളൊന്നും തരല്ലേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഞങ്ങൾ അറിയാത്ത വല്ല മാരക രോഗത്തിന്റെ അണുക്കൾ ഞങ്ങളുടെ ശരീരത്തിൽ എവിടെയെങ്കിലും ഒളിഞ്ഞു കിടപ്പുണ്ടെങ്കിൽ ഈ പരിശുദ്ധമായ മജ്‌ലിസിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് നീ ഞങ്ങൾക്ക് ശിഫയാക്കി തരണം റഹ്മാനേ അല്ലാഹുവേ രോഗമായി ഹോസ്പിറ്റലിൽ കഴിയുന്ന എത്രയോ ആളുകളുണ്ട് കഴിഞ്ഞ ദിവസം ഒരു പടച്ചോനെ ഒരു പണ്ഡിതൻ വളരെ പ്രയാസപ്പെട്ടുകൊണ്ട് തലക്കും അതുപോലെ തന്നെ കണ്ണിനും വലിയ മാരകമായ രോഗങ്ങൾ ബാധിച്ച് അല്ലാഹ് 10 ലക്ഷം രൂപയാണ് ഒരു ഓപ്പറേഷന് പറഞ്ഞത് പടച്ചവനെ അല്ലാഹ് നീ എത്രയും പെട്ടെന്ന് സലാമത്ത് നൽകണം റഹ്മാനേ നീ ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാഹ്
പടച്ചോനെ ലക്ഷങ്ങൾ വേണ്ടി വരുന്ന രോഗങ്ങളെ കൊണ്ടാണ് നീ പരീക്ഷിച്ചു കൊണ്ടിരിക്കുന്നത് അല്ലാഹ്. അത്തരം പരീക്ഷണങ്ങൾ ഞങ്ങൾക്കാർക്കും നീ തന്ന് ഞങ്ങളെ പ്രയാസപ്പെടുത്തല്ല റഹ്മാനെ. ഞങ്ങളെ കുടുംബത്തിനെ പ്രയാസപ്പെടുത്തല്ല അല്ലാഹ്. ഞങ്ങളെ മക്കളെ പ്രയാസപ്പെടുത്തല്ല അല്ലാഹ്. പടച്ചോനെ ഞങ്ങളോട് ബന്ധപ്പെട്ട ആർക്കും അത്തരം മുസീബത്ത് പിടിച്ച രോഗങ്ങളെ തൊട്ട് നീ ഞങ്ങളെ പ്രയാസപ്പെടുത്തല്ല അല്ലാഹ്. നീ സലാമത്ത് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹ് യാ ഷാഫി അല്ലാഹ് യാ കാഫി അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ശിഫാ നിന്റെ ഔദാര്യമാണ്. നീയാണ് എല്ലാം ശിഫയാക്കുന്നവൻ അല്ലാഹ്. നീ ഞങ്ങൾക്ക് ശിഫ നൽകണം റഹ്മാനെ. നീ ശിഫാ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പടച്ചോനെ ഞങ്ങളോട് ദ്വാരക്കണേ എന്ന് പറഞ്ഞ ആരെല്ലാം ഉണ്ടോ അവർക്കെല്ലാം നീ എല്ലാവിധ സന്തോഷങ്ങളും നൽകണം റഹ്മാനെ. ഈ മജ്‌ലിസിന്റെ ഒരു സന്തോഷം അവരിലേക്ക് നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പടച്ചോനെ ഞങ്ങളെ മജ്‌ലിസിന്റെ തുടക്കം മുതൽ ഇന്ന് വരെ ഞങ്ങളോടൊപ്പം പങ്കെടുത്തവർ, ഞങ്ങളെ മജ്‌ലിസിനെ മറ്റുള്ളവരിലേക്ക് എത്തിച്ചവർ, ഇതിനെ സ്നേഹിച്ചവർ, ഈ മജ്‌ലിസിൽ അംഗമായവർ, അല്ലാഹ് ലൈവായിട്ട് വീക്ഷിക്കുന്നവർ ആരെല്ലാം എവിടെയെല്ലാം ഉണ്ടോ അല്ലാഹുവേ നീ അവർക്കൊക്കെ നീ ഖൈറിനെ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. ബറക്കത്തിന് നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ സഹായിക്കുന്നവരെ നീ സഹായിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ സഹായിക്കുന്നവരെ നീ സഹായിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ ബുദ്ധിമുട്ടാക്കുന്നവരെ നീ നിലക്ക് നിർത്തണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ ഞങ്ങൾക്കെതിരെ പടച്ചോനെ അല്ലാഹ് സിഹ്ർ ചെയ്യുന്നവർ, മാരണം ചെയ്യുന്നവർ, അല്ലാഹുവേ ഞങ്ങളെ ബുദ്ധിമുട്ടാക്കുന്നവർ, ഞങ്ങളെ പ്രയാസപ്പെടുത്തുന്നവർ പടച്ചോനെ അവർക്ക് സൽബുദ്ധി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ സൽബുദ്ധി കൊടുക്കാൻ നിനക്ക് ഉദ്ദേശമില്ല എങ്കിൽ പടച്ചോനെ അവരെ എന്താണോ ബുദ്ധിമുട്ടാക്കിയതെങ്കിൽ അവരുടെ നെഞ്ചിലേക്ക് തന്നെ നീ മടക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ രക്ഷപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ രക്ഷപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഞങ്ങളെ സ്ഥാപനങ്ങളെ രക്ഷപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ ഉസ്താദുമാരെ രക്ഷപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. സർവ്വ പിശാചുക്കളിൽ നിന്നും ഞങ്ങളെ കാക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ പിശാചിനെയും നീ ഹലാക്കാക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ ഇബ്ലീസിനെയും നീ ഹലാക്കാക്കണേ അല്ലാഹ്. പടച്ചോനെ എല്ലാ മുസീബത്തുകളും നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. മഹാനായ ഗൗസുൽ ആലമിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, മഹാനായ ഒരുപാട് ശുഹദാക്കന്മാരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ നീ കാവലേകണേ അല്ലാഹ്. ബഹുമാനപ്പെട്ട റിഫായിൻ ശൈഖിന്റെ കാവല് നൽകണേ റഹ്മാനെ. സദാതീകളായ ബദരീകളുടെ കാവല് നൽകണേ അല്ലാഹ്. അസ്മാഉൽ ഹുസ്നയുടെ തണല് നൽകണേ അല്ലാഹ്. പടച്ചോനെ ഞങ്ങൾക്ക് നീ സലാമത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾക്ക് മനസ്സിന് സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. ഈ ആമീനുകളെ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾക്ക് ഭക്ഷണം നൽകുന്ന എത്രയോ ആളുകളുണ്ട് അല്ലാഹ്. അവർക്കെല്ലാം നീ സലാമത്ത് നൽകണം റഹ്മാനെ. ഞങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന ആരെല്ലാം ഉണ്ടോ അവർക്കൊക്കെ നീ ബറക്കത്തിന് ചൊരിഞ്ഞു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അവസാന വിജയികളിൽ ഞങ്ങളെ എല്ലാവരെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ മജ്‌ലിസുകളെ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങളെ മക്കൾ പരീക്ഷ എഴുതിക്കൊണ്ടിരിക്കുകയാണ്, ഈ പരീക്ഷ വരാനിരിക്കുകയാണ് അല്ലാഹു. അവരെ നീ വിജയിപ്പിക്കണേ റഹ്മാനെ. പരാജയപ്പെടുത്തല്ല അല്ലാഹ്. ഒരു നിലക്കും നീ അവരെ വശാക്കല്ല അല്ലാഹ്. ആരുടെ മുന്നിലും പ്രയാസപ്പെടുത്തല്ല അല്ലാഹ്. മാതാപിതാക്കൾക്ക് കൺകുളിർമേകുന്ന മക്കളായി മാറ്റിത്തരണം റഹ്മാനെ. അവസാനം നിന്റെ ഹബീബിന്റെ ജിവാറിൽ ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂട്ടണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ മജ്‌ലിസുകളെല്ലാം നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. وببركة صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد يا رب صل عليه وسلم. മജ്‌ലിസിലേക്ക് എൻ്റെ ഒരു നേർച്ചയുണ്ട് എന്ന് പറഞ്ഞ ആള് അതിൽ സംഭാവനകൾ എന്ന് എഴുതിയ ഒരു നമ്പർ ഉണ്ടല്ലോ, ആ നമ്പറിൽ അയച്ചാൽ മതിയാവും ഇൻഷാ അല്ലാഹ്.